وحمله وفصاله 30 شهرا۔ قوله تعالى: رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء۔ ربنا اغفر لي ولوالدي، ربنا اغفر لي ولوالدي، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم۔ قال النبي صلى الله عليه وسلم: من أطاعني فقد أطاع الله، من أحبني فقد أحب الله۔ قال قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين۔ قال قال رسول الله صلى الله عليه وسلم: إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سب میرے بھائی درود و سلام پڑھسو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين۔ دوستو، بزرگو، تمام میرے اسلامی بھائی، السلام علیکم۔ تہاݙے سامݨے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا کجھ حصہ تلاوت کیتے۔ اللہ کریم حق سچ الاوݨ دی توفیق عطا۔ آمین۔ میری دعا ہے اللہ کریم آپاں ساریاں کوں عمل دی توفیق عطا۔ آمین۔ ٻہوں سوہݨے انداز وچ مولوی صاحب بیان کریندے پن والدین دا مقام۔ اے دنیا عارضی ہے، اللہ والدین دی عزت کرݨ دی توفیق عطا۔ اللہ زندگی آپاں ساریاں کوں سوہݨی ݙیوے، آخرت وی کریم رب سوہݨی ݙیوے۔ سوہݨے نبی دی سوہݨی دعا ہے جو دنیا ہی سوہݨی منگو، آخرت ہی سوہݨی منگو۔ عربی دی دعا ہے، سارے منگدے وے، کعبے اچ ایں دعا دی گونج ݙٹھی وے: ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ ربنا آتنا فی الدنیا حسنة، ربنا، آپاں سارے دا رب کون ہے؟ اللہ ہے۔ اقرار کریندے تے سارے دا مالک اوہو ہے۔ زندگی موت دا مالک کون ہے؟ قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ اے محبوب فرما ݙے، نماز دا مالک کون ہے؟ نسكي، قربانی دا مالک کون ہے؟ ومحياي، حیاتی دا مالک کون ہے؟ ومماتي، موت دا مالک کون ہے؟ لله رب العالمين، تمام جہان دا مالک کون ہے؟ اے کہیں کنوں منگݨ ٻیٹھے سے؟ جنازے اچ کہیں کنوں منگیا ہاسے؟ کعبے اچ کہیں کنوں؟ حجر اسود دے سامݨے، مقام ابراہیم دے سامݨے، حطیم کعبہ دے سامݨے، صفا مروہ دوڑ تے، منیٰ ونڄ تے، مزدلفہ کنکریاں چݨ تے، عرفات ظہر عصر پڑھ تے، 9 ذوالحج کوں کہیں کنوں منگے سے؟ میرے عزیز دوست، سݨدا کون ہے؟ اتھاں ہی کون سݨدے؟ ول عرفات او سݨدے نا، پر اتھاں ہی سݨدے، اُݙے کیوں ونڄݨ دی ضرورت ہے؟ اے پیسے بھرݨ دی کیا ضرورت ہے؟ جہازاں چ دھکے کھاوݨ دی کیا ضرورت ہے؟ اتھاں سݨدے، نبی دا فرمان ہے، اتھاں سݨدے، نبی دا فرمان ہے۔ اتھاں نبی دا فرمان ہے، خدا ہر جا تے موجود ہے، ہر وقت موجود ہے۔ اتھاں نبی دا فرمان ہے، اتھاں جنت دی ٹکٹ ملدی ہے۔ نماز ظہر عصر پڑھ گھنو عرفات اچ، ظہر عصر پہنچ ونڄو 12 وڄے دے بعد، جیڑھا آئے اوکوں بخش ݙتا، جیڑھا گزرے اوکوں بخش ݙتا۔ کیکوں بخش ݙتا؟ آدم کوں بخش ݙتا، آدم دی اولاد کوں بخش ݙتا۔ آدم جو اتھائیں منگے، بابے آدم جو اتھائیں منگے، آدم دی اولاد اتھائیں منگسی، اللہ جنت دی ٹکٹ ݙے ݙیسی، جہنم کنوں بچا ݙیسی۔ آپاں سارے کوں اللہ جہنم کنوں بچاوے، جنت اچ داخلہ عطا۔ سوہݨے نبی دا فرمان ہے، جہنم کنوں پناہ منگو، جنت اچ داخلہ منگو۔ نوجوان، ایݙے میں تے توجہ کر۔ ماما ایویں کریں دے، قرآن پڑھدا ٻیٹھا۔ اللہ ہی قرآن دے صدقے تیݙی بخشش کرے، تیݙے پیو ماں دی بخشش کرے۔ نعرۂ تکبیر۔ میݙی بخشش کر۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ لبیک، لبیک یا رسول اللہ۔ لبیک، لبیک۔ لبیک یا۔ اساں حاضر ہیں رسول کریم دی بارگاہ۔ ایمانداری دی ڳالھ ہے، رسول کریم دی عزت دا صدقہ اللہ بخشے۔ رسول کریم دی شفاعت امید رکھدے ہیں، سوہݨا نبی ساݙی شفاعت کرے۔ ہیں ناں دے بغیر گزارا کائنی۔ لا الہ الا اللہ پڑھو سارا ݙینہہ، ساری زندگی پڑھو، جے تک محمد رسول اللہ نہ پڑھو۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ ہے نا، خدا تاں خدا ہے نا، خدا تاں خدا ہے نا۔ او خدا آکھے الا اللہ کریسو، جے تک محمد رسول اللہ نہ آکھو، میں تہاݙا الا اللہ قبول کائنا کریساں۔ رب تہاݙا ضرور ہاں، مالک ضرور ہاں، جنت وچ میں داخلہ ݙیوݨ والا، جہنم وچ میں سٹݨ والا۔ جہنم وچ رب سٹیسی نا، بݨا جائے۔ حضور فرمائے، جیڑھا میرے نبی کوں منیسی، جنت وچ او ویسی۔ جیڑھا میکوں منیسی، میرے نبی کوں نہ منیسی، میں جہنم وچ سٹیساں۔ لا الہ الا اللہ دے 12 حرف ہن، محمد رسول اللہ دے 12 حرف ہن۔ لا الہ الا اللہ اچ نقطہ کائنی، محمد رسول اللہ اچ نقطہ کائنی۔ اللہ دی ذات ہر عیب کنوں پاک ہے، اوں اپݨے رسول کریم کوں ہر عیب کنوں پاک بݨائے۔ اللہ طاقت والا ہے، او کہیں دی طاقت دا محتاج کائنی۔ اللہ محبوب کوں طاقت عطا کیتی ہے۔ کیݙی طاقت عطا کیتی ہے؟ ایویں اشارہ ڳئے، چندر غلامی اچ آ پیا۔ نبی ہتھ اٹھائن، سجھ عصر دی طرف آ پیا۔ اے نبی دی طاقت ہے، نبی کوں مقام اللہ ݙتے۔ او تیرا سنیہا تیری اولاد نہ منے، تیرا ہمسایہ نہ منے۔ او نبی دا سنیہا درخت کنے ونڄے، درخت درود و سلام پڑھدا، زمین کوں چیر تے آوے پیا۔ دعا کرو اللہ دین سمجھݨ دی توفیق ݙے، دین اسلام تے چلݨ دی توفیق ݙے، سچ ٻولݨ دی اللہ توفیق ݙے۔ میرے عزیز دوستو، اللہ کریم ہر جا تے کون سݨدے؟ پر اللہ ہر شے کوں مقام ݙتے۔ دعا تاں ہر کوئی منگدے۔ حضور فرمائے، اماں دی دعا۔ جتھاں انبیاء دی دعا اللہ پسند کریندے، اماں دی دعا اولاد دے حق وچ، ایویں نبیاں دی دعا پسند کریندے۔ نبی تاں نبی ہوندے نا، نبی تاں عالم ارواح چ نبی ہوندے، نبی تاں عالم بطون چ نبی ہوندے، ماں دے پیٹ چ نبی ہوندے۔ نبوت دا اللہ اعلان کرویندے، نبی نبی ہوندے، نبی معصوم ہوندے، نبی غلطی کنوں پاک ہوندے۔ جݙاں موسیٰ علیہ السلام کوہ طور تے ویندے ہن نا، براہ راست کلام کریندے ہن۔ جیڑھے ویلے اماں دا وصال تھی ڳیا، ول اللہ کریم آکھیا، ہݨ موسیٰ، ہݨ توجہ کریں، ہݨ جتی لاہویں، فاخلع نعلیک انک بالواد المقدس طوی۔ اے مقدس جا ہے۔ مولا، پہلے تاں آہنا ہم ہیں جتی نال، پہلے تاں میں آہنا ہم کوئی رکاوٹ کائنا ہئی۔ میں کہ پہلے آہنا ہاویں تیکوں اماں دی پچھوں دعا ہے۔ اور اے توجہ کرو، نبی نبی ہوندے، نبی کوں مقام اللہ نے ݙتے، اے تہاݙے میرے واسطے ہئی۔ اے اعلان ہئی تیرے میرے واسطے۔ ماں دی دعا دے بغیر گزارا کائنی۔ اور جیڑھا ماں پیو راضی کائنی، اوکوں کلمہ نصیب کائنا تھیسی۔ بھاویں عبادت ہے، بھاویں مفتی ہے۔ تساں نہ سݨو، میں آپ کوں سݨیندا ٻیٹھاں۔ بھاویں قاری ہے، بھاویں امام ہے۔ اب راضی تاں رب راضی۔ اور نبی دے صحابی سوا کوئی مقام رکھ سڳدے؟ ساری دنیا دے مفتی تھی ون، مبلغ کٹھے تھی ون، ہک صحابی جیڑھا دیہات دا ہے، ہوندا مقام نہیں پا سڳدا۔ اور جئیں پنج نمازاں نبی دے پچھوں پڑھین اور نبی کوں سلام پھیرے تے نبی کوں تکن، نبی درس ݙیوے تے نبی کوں تکن، نبی حکم ݙیوے تے دل و دماغ جھکاون، انہاں دا کیا مقام ہوسی؟ علقمہ صحابی، نبی دا غلام، سچا غلام، نماز اچ نہیں پہنچا۔ نبی حکم ݙتے، علقمہ نہیں پہنچا، خیر ہے، ونڄو خبر تاں گھنو۔ اے سبق ہے، ساݙا نمازی نہ آوے، پتہ کرو۔ ساݙا بھرا مسجد اچ نہ آوے، پتہ کرو۔ اے نبی دین سمجھاوݨ آئے، نبی ساکوں راہ لاوݨ آئے۔ سوہݨے نبی اپݨے غلاماں کوں بھیجے، علقمہ دا پتہ کرو۔ پتہ کیتے نے، گھر کنوں اڳوں ڳئن تاں آواز آئی، دردناک ݙکھی آواز آئی، جیکوں قرآن آہدے سکرات۔ اے سکرات موت وی حق ہے، سکھی موت وی حق ہے۔ اللہ ݙکھی موت کنوں تہاکوں میکوں بچاوے، ہر وقت بچاوے، ہر آن بچاوے۔ سوہݨے نبی فرمائے، دنیا وی سوہݨی منگو، آخرت وی سوہݨی منگو۔ رب کنوں ݙرو۔ ایں نہ آکھیں میں مفتی ہاں، میں قاری ہاں، میں مبلغ ہاں، میں زمیندار ہاں، میں سخی ہاں۔ کئی سخی جہنم وچ ویندے پئے ہوسن، کئی قاری جہنم وچ ویندے پئے ہوسن، کئی شہید جہنم وچ ویندے ہوسن۔ جئیں اللہ دی رضا کوں ترٹ تے ہٹ کے آپ دی رضا دل وچ آنے۔ دعا کرو اللہ اپݨی رضا دا، یا خیرات ہے ہوندی رضا اللہ قبول چا کرے۔ جنازہ پڑھیسے ہوندی رضا ہووے، کہیں دی خوشامد نہ، ونڄوں ایکوں ملوں۔ نی سے پرچایا، اللہ تاں ڄاݨدے، پچھلی صف وچ کھڑے رہ ڳئے سے، ثواب ہی زیادہ ہے۔ چپ کر تے اللہ کوں منگ تے ڳئے سے پیا، اللہ ڄاݨدے۔ ایمانداری دی ڳالھ ہے، دل وچ خلوص ہووے، تکبر نہ ہووے، شیطانی سفر نہ ہووے، ایمانی سفر ہووے۔ ول اتھاں ہی آباد ہے، قبر وچ آباد ہو۔ سفر ایمانی ہے تاں کعبے وچ قبول ہے، تاں کعبے وچ بے ایمانی جا کیتی، ابو جہل اتھاں ہی گزاری ہے، ابو لہب اتھاں ہی گزاری ہے، اور صدیق ہی گزاری ہے۔ صدیق اکبر کعبے وچ کھلے کھادن، ویسی جنت وچ۔ مارے نے، اتنی مارے نے، بے ہوش تھی ڳئے۔ جے الاوݨ پئے نا، آکھے نے، میرے حضور دا کیا حال ہے؟ اوں آکھے، توں اپݨی خبر تاں ݙس۔ اوں آکھے، میری خبر دی خیر ہے، میرے حضور دا ناں ݙسو۔ سبحان اللہ۔ اوں آکھے، اپݨا حال ݙے، میکوں حضور کنے گھن ویسن، تے ول میں کنوں اپݨا حال پچھائے، میں حضور دا حال پہلے گھنساں۔ حضور نال محبت دا رشتہ ایں جڑیا ہوئے۔ دعا کرو، رسول کریم نال جڑ ونڄوں، درود و سلام پڑھوں۔ ایمانداری دی ڳالھ ہے۔ رسول کریم دے آکھے نماز پڑھوں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، سید عاطف علی شاہ صاحب۔ میرے عزیز دوستو، اللہ کریم دین سمجھݨ دی توفیق ݙے۔ دین اسلام تے چلݨ دی توفیق ݙے۔ اللہ کریم اوں اماں کوں بلا حساب بخش ݙے۔ اپݨی رحمت نال بخش ݙے۔ نصیباں والی اماں ہے۔ سوہݨا اللہ جنازہ عطا کیتے۔ سوہݨا سید آل رسول جنازہ پڑھے سے۔ آپاں ساریاں انہاں دی اطاعت جنازہ پڑھے سے۔ امید رکھدے ہیں، لا تقنطوا من رحمۃ اللہ، اپݨی رحمت نال بلا حساب بخش ݙے۔ اپݨی رحمت نال بخش ݙے، اپݨے فضل نال بخش ݙے۔ اور کریم رب دی بارگاہ وچ جنازے والی جماعت نیک ہووے تاں میت دی بخشش، میت نیک ہووے جماعت دی بخشش۔ آپاں امید رکھدے ہیں اماں نیک ہئی۔ ول سید بادشاہ جنازہ پڑھائے، ایندے صدقے اللہ آپاں سارے دی بخشش۔ آمین۔ اور جتھاں 40 بندہ ہووے اللہ محبوب بھیج ݙیندے، جتھاں سارے ایمان والے ہوون، سارے حضور دے غلام ہوون، سارے کلمہ پڑھݨ والے ہوون، سارے قرآن کوں منݨ والے ہوون، سارے نماز کوں منݨ والے ہوون، سارے کعبے کوں منݨ والے ہوون، سارے نبیاں کوں منݨ والے ہوون۔ سمجھا نہیں وے یا میں سمجھا نہیں؟ جیڑھے منݨ والے ہوون، اللہ انہاں کوں بخشیندے۔ آپاں سارے ایمان نال منݨ والے، نبی کوں منݨ والے، نبی دی آل کوں منݨ والے، نبی دے اصحاب کوں منݨ والے۔ اور میرے عزیز دوستو، سید سید ہوندے۔ ڳالھ پہلے چلے میرے آوݨ کنوں۔ سید سید ہوندے۔ آل رسول، آل رسول دا تعلق، تعلق ہوندا۔ حضرت عمر سئیں، تے ول میں استاد دی ڳالھ سݨیساں تے بس ول میں تقریر اڳوں تے جیڑھا موضوع کردا ہم، آیات پڑھی ہم، او ول کہیں ویلے سݨ۔ کیونکہ قاری صاحب we time ݙیسن، شاہ صاحب وی دعا the time ݙیسن، 10 وڄے ختم پڑھاوݨ۔ اے میرے عزیز دوستو، سبق میں سݨیندا پیاں۔ آل رسول، آل رسول دا بڑا مقام ہے۔ امام حسن، امام حسین کھیݙدے کھڑن تے بادشاہی ہے عمر سئیں دی۔ نبی دے نواسیاں نے آکھے عمر سئیں دے ٻال کوں، تساں تاں ساݙے نوکر ہوے، غلام ہوے۔ تے ٻال ٻال ہوندن، ٻالاں دی سمجھ سمجھ نہیں ہوندی جو اے ڳالھ کرنی ہے نہیں کرنی۔ آپ نے فرمایا، میرا بابا بادشاہ ہے، تساں ساݙے غلام ہوے۔ اوں آکھے، نہ نہ، تساں ساݙے غلام ہوے۔ انہاں آکھیا، اچھا، میں بابے کنوں پچھداں۔ ادیب ہن، صحابہ دی اولاد ادیب ہئی۔ انہاں آکھیا، اچھا، میں بابے کنوں پچھداں جو تساں ساݙے غلام ہے، بادشاہی ساݙی ہے، تہاݙی ہے۔ عمر سئیں کنے پہنچ ڳئے، آپ دے صاحبزادے۔ آکھے نے، بابا، ایویں امام حسن، مختصر کریندا پیاں، امام حسن، امام حسین نے آکھے، تساں ساݙے غلام ہے۔ عمر سئیں فرمائے، سبحان اللہ، آپ کوں غلامی اچ ڳݨدے تاں پئن۔ انہاں آکھے، بادشاہ؟ انہاں آکھے، نہ، بادشاہی حضور دی ہے۔ ساݙی ہے نوکری۔ جیویں انہاں دا نانا ہے محمد صلی اللہ علیہ وسلم، تہاݙا نانا ہے، ٻال آپ دے کوں سمجھیندے پئے۔ جیویں انہاں دی اماں فاطمۃ الزہرا سلام اللہ علیہا، او ہے تہاݙی اوویں اماں ہے۔ جیویں انہاں دی اماں ہے، نانی اماں ہے، خدیجۃ الکبریٰ، تہاݙی اماں اوویں ہے۔ انہاں دا خاندان طیب ہے، طاہر ہے۔ اللہ قرآن اچ اعلان کیتے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ او خود ہی پاک ہن، جیڑھا ہݨے نال لڳے، اللہ ہݨے کوں پاک کر ݙے۔ عمر سئیں نے جیڑھے ویلے، اچھا، ہک ڳالھ ہے، میݙی ڳالھ منو، انہیں کوں آکھو، ساکوں ہݨ تاں غلام بݨیندے وے، تے ول اتھوں ٹر ونڄوں، ول غلامی اچ ساکوں رکھیسو؟ عمر سئیں دا عقیدہ۔ آپ نے فرمایا، انہاں کوں لکھ ݙیو، میکوں غلامی اچ اے لکھ ݙیو۔ جیڑھے لکھیو نے، آپ نے وصیت کیتی، اے جملے امام حسن دے میݙی قبر دے وچ لکھ ݙیو، غلامی۔ میرے عزیز دوستو، حضور دی غلامی، حضور دی آل دی غلامی۔ میرے قبلہ استاد شیخ العزیز صاحب، استاد اویس صاحب فرمیندے ہن، سید سید ہوندے۔ سید جیویں ہووے، تساݙا حق نہیں انہاں کوں گھٹ ودھ آکھݨا۔ پاݨی پاݨی ہوندے، ول مثال ݙتونے، پاݨی پاݨی ہوندے۔ ہک پاݨی طیب ہے، طاہر ہے، پاک ہے، پیندے سے۔ ٻیا پاݨی میلا ہے، کمزور ہے، او پاݨی ہے، بھا جو ٻلدی پئی، بھا تاں ٻجھا ݙیسی۔ سمجھا نہیں وے یا میں سمجھا نہیں؟ اے مثال ݙتی۔ خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ علیہ کنے ہک اجنبی بندہ ڳیا، اوں اپݨے آپ کوں سید آکھ تے خیرات کیتی۔ سید ہا کہنا۔ آپ نے 50 روپیہ ہوں وقت ݙتا تے اوں واسطے ݙتے آل رسول دے، تے میں آل رسول دا۔ ہک آپ دا غلام مقتدی مرید ڄاݨدا ہا جو اے قوم دا بھی ہے۔ او ڳیا پیا، آپ نے او آکھیو نے، اے تاں سی فلانی قوم دا ہے۔ آپ نے فرمائے، اوں فلانی قوم دا توں نہ آکھ، اوں جیڑھی قوم آکھے، میں ہوں قوم دی عزت کیتی۔ میں سادات دا ناں آکھے، میں اوندے ناں کوں ݙٹھا، میں انہاں دے ناں کوں ݙٹھا۔ بس دعا کرو، اللہ کریم دین سمجھݨ دی توفیق، دین اسلام تے چلݨ دی توفیق ݙیوے۔ اللہ تہاݙی میری بخشش فرماوے، تہاݙے میرے والدین دی بخشش فرماوے۔